تو اے ماہ ءِ تہا یک روچے ہستیں کہ آئیا عاشورہ گوشاں، دہمیں روچ، یعنی محرم ءِ دہمیں روچ۔ تو اشی ہم یک تاریخے ہا اور اشی خاصیں فضیلت واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتا۔ تو اشی تاریخ ہمے ڈولائیں کہ اللہ رب العالمین ءَ ظالمیں فرعون کہ آ بنی اسرائیل ءِ درستیں چکاں مردیناں کشگا ات، ظلم کنگا آیانی سرا، اللہ ءَ موسیٰ علیہ السلام ءِ ذریعہ اے قوم نجات دات چہ اے ظالماں۔ اور ہمے ظالم اللہ تعالیٰ ءَ ہمے 10 محرم ءِ روچا اللہ تعالیٰ ءَ دریا ءَ برت و گار کو۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ اللہ ءِ شکر ءِ پدا روچگ داشت۔ و نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہم روچگ داشت۔ اور اشی روچگی دو سے دورہ گوستہ۔ یکے ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ہم روچگ بیتگ۔ مشرک ہم اے روچ تعظیم کتا اور آہاں ہم روچگ داشتہ، مشرکاں مکہ ءَ۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہم مکہ ءَ روچگ داشتہ، بلے دگہ را حکم نہ کتا۔ اور پدا واجہ کہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ آتک، گڑا واجہ ادا گیشتر تاکید کو اور ہمے معلوم بیت کہ یہودی ہم روچگ داراں۔ تو آ ہم ہمے واسطہ روچگ داراں کہ موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ ءَ نجات داتا چہ ظالمیں فرعون ءَ۔ چمو واسطہ یہودی روچگ بیتگاں۔ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تاکید کو روچگی اشی زیادہ۔ و بلکیں اے اندازہ داں حدیث استیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ ہر کس کہ مرچی صحبا ہر کس کہ روچگ نہ ایں، ہچ نہ وارتا، نی روچگ بداری۔ یعنی توکا شروع بکن روچگا۔ بلے تر شپا نیت نہ کتا، بلے روچا صحبا ہر کسا کہ نی نہ وارتا، موارت، باید روچگ بداری۔ تاکید یعنی۔ تو بعضی علماء گوشن کہ ادا بزاں واجب بتا، عاشورہ روچ ادا واجب بتا۔ اور پدا دگہ مرحلہ اتک کہ رمضان روچگ فرض بتا۔ وقتی کہ رمضان روچگ فرض بتا، نی نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ ہر کس کہ فمن شاء صامہ فمن شاء فلیفطر، ہر کس کہ لوٹیت روچگ بداری اور ہر کس کہ نہ لوٹیت مداری۔ یعنی اشی چہ مراد ہمشیں کہ آئی واجبی نی ہلاس ایں، باقی مستحب اور سنتی آئی آ وتی جاگہ برقرار ایں۔